السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا بلال ملنگی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سجاد ریڈ۔ تاں دوستو، تساں ݙٹھا میں سمندری کیلا خالی کیتے، تاں ہݨ اے پتلاں ہن رحیم یار خان دیاں، ساݙے دوست ہن اعجاز بھائی، اعجاز چوہاݨ صاحب۔ اے ہر چکر انہاں دے کانے پتلاں لوڈ کر ویندے، اے ڈیلر ہن کانیاں پتلاں دے۔ تے دوستو، ساݙے حق اچ دعا کرائے، اللہ خیری گھن ونڄے۔ دوستو، اے پتلاں ہن، پتلاں ہن رحیم یار خان دیاں تے کرایہ ہے انہاں دا 26,000 روپے۔ 26,000 روپے کرایہ دا کائنی، لیکن 26,000 کرایہ ایں وجہ توں گھندے پئے ہیں بھئی تاکہ آہستہ آہستہ خرچے نال سندھ پہنچ ونڄوں، تاں اتھوں جیڑھا کیلا لوڈ کر تے آسوں، او ساݙی ہوسی انشاءاللہ بچت۔ تاں دوستو، موٹر وے تے سفر کریندے پئے ہیں، نال دے نال تہاکوں ݙکھیندے وی پئے ہیں آسے پاسے دا ماحول۔ دوستو، اساں سلوٹ مرینے ہیں استاد ملنگ صاحب کوں، جو انہاں دی 24 گھنٹے سروس ہے گڈی چلاوݨ دی، کمال ڈرائیونگ کریندے پئن۔ ساکوں یقین کر ونڄو، اساں 8 گھنٹے اگر ڈرائیونگ کروں چا یا سفر کروں چا، ساکوں تھکاوٹ تھی ویندی ہے۔ تے استاد ملنگ دی ہمت ہے جو اے 24 گھنٹے سروس ہے انہاں دی گڈی چلاوݨ دی، نال طالب درد ہووے تے نال استاد ملنگ ہووے، استاد دے تلے گڈی ہووے۔ واہ شوق کمال۔ دوستو، جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا یار، چینل کوں سبسکرائب کرو چا، مہربانی ہوسی تہاݙی، تے ویڈیو کوں پورا واچ کریسو۔ دوستو، امید کرینے اڄ دی چھوٹی جئی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں چینل کوں سبسکرائب ضرور کرنے، ویڈیو کوں لائک ضرور کرنے، تے ملدے ہیں ول انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔